4 بيضات ب1000، تتوقعون بالايام الجاية هاي البيضة الوحدة تصير ب1000؟ تعالوا وياي خلينا نشوف. بابل تشهد ارتفاع في اسعار البيض بعد منع استيراده، وهذا ما زاد من معاناة المواطنين. البيض كان ب 3000 مثلا، هسه ب6 و7. احنا دخلنا محدود، كاسب شيء يحصل. اشتري كراتين، عندي مشروع، كان سعر البيض الكرتون اخذه ب 42000، هسه نفس الكرتون صاير سعره 72000. إحدى الشركات المنتجة تحدثت عن سبب ارتفاع البيض، والموضوع أصبح يحتاج تدخل الجهات المعنية للسيطرة على الأسعار. ليش اليوم صعدتوا الأسعار على المواطنين بعد منع الاستيراد؟ اليوم كشركات منتجه الاسعار ما صعدناها، احنا ملتزمين بالتسعيره وزارة الزراعة بكرتون البيض ب 65 الف دينار، بس اكو ايادي خفيه تضررت من موضوع الاستيراد وخروج العملة الصعبة بحجة استيراد البيض لتهريب العملة الصعبة. وهسه شاركنا برايك، راح تقدر تشتري البيض بهاي الأسعار أو لا؟